ድህረ አምልኾ ናይ እግዚአብሔር ኃይል አለ ድህረ አምልኾ ናይ እግዚአብሔር ጸጋ አለ ድህረ አምልኾ ምትንሳ አለ ድህረ አምልኾ ሓደ ነገር ከው ናይ እግዚአብሔር ቃል ክዛርብ ኮሎ ከምዚ ኢሉ ክብርና አምላ አብካላይ ነገስተ ሳልሳይ ምዕራፍ ድህረ ርእና ብዙሕ ግዜ ከነንብቦ ንኽእል ኢና ግን ድህረ አምልኾ ድኾነ ነገር ድኽፈት ድህረ አምልኾ ኣብ ህይወትና ኣብ ውልቅና ክኸውን ይኽእል ኣብ ቤትና ክኸውን ይኽእል ኣብ ነፍሲ ወከፍ ጉዳይና ኣብ ኣገልግሎትና ክኸውን ይኽእል እንታይ ኣሎ ናይ እግዚኣብሔር ቃል ኣሎ ከምዚ ኢሉ ናይ እግዚኣብሔር ቃል ክዛርብ ከሎ ክብርን ኣምራ ኣብ ካልኣይ ነገስ ሳልሳይ ምዕራፍ ዘሎ ከምዚ ኢሉ ኣብ ቁጥሪ 15 ከንብበ ከምዚ ኢሉ ሕጂ ከዓ ሓደ በዓል በገና ኣምፅሎ ይበለ ኮነ ድማ እቲ በዓል በገና ምስ ወቅዐ ኢድ እግዚኣብሔር መፀቶ በለኻ እግዚኣብሔር ከምዚ ይብል ኣሎ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ እቲ በዓል ነቢ ናይ እግዚአብሔር ሰብ በገና ምስ ምፅሉ ዝኾነ ነገር ማለት እዩ ሕጂ በገና ክነብ ፀኒሕና ንምልኽ ፀኒሕና ድሕሪ ዝኣምልኾ ሓደ ነገር ክኸውን እዩ ማለት እዩ ከምዚ ኢሉ በለኻ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብዚ ሩባ እዚ ሃሌሉያ ጎዳጉዲ ኣብ ርእሲ ጎዳጉዲ ኩዓቱ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ንፋስ ኣይትርእን ዝናዊን ኣይትርእን እዚ ዝሩባ እዚ በዕሉ ማይ ይመልእ እሞ ንስኻትኩምን እንስኻትኩም ከዓ ሃሌሉያ ከብትኹምን ክሰትኡኹም እቲ ንጊደኦን ጊደኦን ፈሪሑ ነቲ ስርናይስ ኣብቲ መዝሙቕ ወይኒ ክሃርሞ ከሎ እቲ መልኣኽ ኣታ ብርቱዕ ኣታ ጅግና ሓያል ጅግና እግዚኣብሔር ምሳኻ እዩ ኢልዎ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እምባር እግዚኣብሔር ኩነታትና ይዛረበናን እዩ ኣሜን እግዚኣብሔር ዘድልየና ይዛረበና ሕጂ ኣብታ ትሕቲ እንታይ ዝብል ጊደኦን እግዚኣብሔር እዚ ምሳና የለን ኢሉ እዩ ዝብል ነይሩ ዋላ ከምኡ ቀደም ነይሩ ኣቦታትናስ ምሳና ነይሩ እግዚኣብሔር ገይርልና ነይሩ እዮም ዝብሉ ኢሎዎ እቲ መልኣክ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ምሳኻ እዩ ኢልዎ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ሽዑ ጊደኦን ካብቲ ዝነበሮ ጭንቀት ካብቲ ዝነበሮ ፍርሓት ክወፅእ ከሎ ኢና ንርኢ ስለዚ ንሕና እውን ካብ ኩሉ ነገር ገዲፍና ማለት እዩ ነቲ ናይ እግዚኣብሔር ወንጌል ወይ ናይ እግዚኣብሔር ፀጋ ክንሰምዕ ከለና ካብ ዘለና ጭንቀት ካብ ዘለና ኩሉ መከራ ንናገፍ ኢና ማለት እዩ ምክንያቱ ወንጌል እንታይ እዩ ብስራት መንግስቲ ኣምላኽ እዩ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ንስኻስ እንታይ ኻ ትሽረፍ እንታይ ኻ ትንበብ እንታይ ኻ ትረአይ ሰብ እኮ ኣብ ገዝኡ ቃል ኣምላኽ ምስ በልዐ ኣብ ደገ ከይድ እዩ ትሽረፍ ሽ ቃል ኣምላኽ ደገ ሒዝካ ከድካ ድኻ ተንብቦ ኣይኮንካን ኣብ ውሸጣኻ ትበልዖ ተንብቦ ተሰላስሉ ትመልኦ ምስ መላእካ ኣስኻ ኣተግስዖ እግዚኣብሔር ይመስገን ዕንትና እንታይ ይጥምታ ኣሜን ዕንትና እንታይ እየ ትጥምታ ነቲ ክቡር ናይ እግዚኣብሔር ነገር ድዩ ነቲ ሓቂ ናይ እግዚኣብሔር ቃል ድዩ ነቲ ሓቂ ዝልቀቅ ቃል ድዩ ቃል እግዚኣብሔር ይፈላለየ ኣሕዋተይ ቃል እግዚኣብሔር ኮይኑ ዝመስል ዝኹንን ኣሎ ቃል እግዚኣብሔር ከዓ ናይ ብሓቂ ኮይኑ ከዓ ዝፍውስ ኣሎ ወንጌል ምስ ራብዓይ ምዕራፍ ዘሎ ሰብኣይ ኣገልጋሊ ናይቲ ንጉስ ዝነበረ እንታይ ወደ ወደይ ክመውደል ኢሎ ሞ በጃኻ ንዓውረድ ኢሎን የሱስ የሱስ ድማ ኪድ ወድኻ ሓዊልካ በሎ እቲ ሰብኣይ ከዓ በታ የሱስ ተዛረባ ቃል ኣሚኑ ኸደ ሎ መዓልቲ ዘ ሃሌሉያ ነቲ ኣብዚ ዝዝረብ ቃል ኣሚኑ ዝወፅእ ሰብ ኣሎ ሃሌሉያ ልክዕ ምስ ኣመናዮ እቲ ቃል እንተክገብር እዩ ሃሌሉያ ክወርድ ከሎ ባሮቱ ተቐበሎ ሞ ወድኻ ሓዊ ኢሎም ኣበሰርዎ ካብዚ ምስ ወፀኹም ብስራ ጥራይ ዘሎ ካብቲ ቃል ተላዓለ ብስራ ጥራይ ዘሎ ሃሌሉያ ኣብ ግብሪ ሃዋርያት 8:30 እንታይ ኣሎ ፅሑፍ እቲ ኢትዮጵያዊ ጴጥሮስ እቲ ፊልጶስ ንቲ ኢትዮጵያዊ ይረኽቦሞ እንታይ ይብሎ እዚ ተንብቦ ደለኻስ ይርድኣካ ደሎ ኢልዎ እሱ እንታይ እዩ ዘንብብ ነይሩ ኢሳያስ ምዕራፍ 53 እቲ ተንብቦ ደለኻስ ይርድኣካ ደሎ ኢልዎ ንሱ ኸ እንታይ መሊስ ኢሉ መን እሞ ገሊፅለይ መን እሞ ኣረዲእኒ ኣነ ከዓ ከምኡ ነይረ ኣብዚ ህዝሪ እስራኤል ስኒ እንታይ ኮይኑ ብጣዕሚ ሓዚኖም ይነብዑ ነይሮም ይበኽዩ ነይሮም እግዚኣብሔር ከ እንታይ ኢልዎ ሙሴ ህዝበይ ምእንቲ ህዝበይ ኢሉስ ኣተሲእዎ ካብ ምንታይ ከውፆም እዩ ካብ ባርነት ከውፆም እዩ እግዚኣብሔር ስሙ ይባረኽ እግዚኣብሔር ሰብ ዘልዐ ንምንታይ እዩ ህዝቡ ስለዝሓሊ እዩ ኣሕዋተይ ሓቂ ብለኩም ኣለኹ ህዝቡ ንህዝቡ ክንጠፍኦ ስለዘይደሊ እዩ ክብርን እግዚኣብሔር ይኹን በቲ ፀጋት እንታ ክንገብር ኣለና ክንጣበቕ ኣለና ክንሕዞ ኣለና ሙሴ ካብ ባርነት ድምፂ እግዚኣብሔር እንዳሰምዐ ንእግዚኣብሔር ተኸትሉ እንታይ ገይሩ ካብ ባርነት ኣውፅዎም ህዝቢ እስራኤል ክብርን እግዚኣብሔር ይኹን ናብ ምንታይ ኣቶም ናብቲ እግዚኣብሔር ዝበለሎም ቦታ ክቕመጥዎ ዝደለዎም ቦታ ክዓርፍዎ ዝበልዎም ቦታ ናብኡ ቐሚጥዎም ክብርን እግዚኣብሔር ይኹን ንዓና ከዓ እግዚኣብሔር ኣሕዋተይ እንታይ እዩ እቲ ቃል ኣምላኽ ይንገረና ኣሎ ካብ ባርነት ተውፃኣልና ኣሎ እቲ ባርነት ዘይምፍላጥ
بارنتي عم بارنتي غطمت سب اب عالم تفطيرو دقو غير ادلي مش كوم ينا نبل ناي دق خقاد بصحو نغير كترت دله ختمرعون كولدو كوماي حسابو سن نمنتاي بيوتر يلقاي تريم نيها بيوت اندحرتكي خا كن قال اترف بتخرستنا قسين قال غا يعرف قال حادغو نغاسني نتخرستنا رعاي خايسني قال نغير سغديف قالو بايتا غديف قال غا صباحن غوخم دفرس فليت قال غا زري خا تخيد كاسني زراي زري لو مصحف قدس نصبحيتو كن كيدي دق سيلو كميلو غم دو قول كمان سيريني سلا زري خا حاد فرياتي زغاني دغر اميزينغ دوغانا مصحف قدس كوم يدبل تمهاراي نممورو تمساله ريغا نممر كان دحر مسيلكا اغولي نعوخ حلفكا هوري باولوس كوم ايلوام كمتا انا نغرستوس زمسلو دلوخسن اسخاتكم كا نعيم مسول مغنياتو درئكا غوللو نغرستوس كتمسل ترا اخوين كساب ساعات زي غرستوس يلن نغرستوس دمسلو سبات اللي خا مالتي ادينا مريم تير انايات ملاخ مسمصه انت ايلوا قالي هيبوا دنجل كتنسي اخي ودخت ولدي اخي مسبلا اذا اخو ميلي خو بنسبل دحارغن حالته العلكه صلل كيم صلت امين الى نتقال مستقبلته تدكينو غيتا يسوس مالتي لك احنا خاني بتقدامي ادم نيرنا نكريستوس يسوس مستقبلنا يو حدش فطرت كوينا مالتي امين كاب زي طف زر انت كوينا توليدنا هللويا اذا زر ازي كطف اي كلني سلازي اتا ابا ابو دبل نابلبنا الاخويل مش ابغلاتي معرف اربعه تقشدشته منفس ودو انت زبل ابا ابو زبل منفس ودو اب لبنا لاخو هللويا نحنا ابا ابو زبل منفس ولدنا ز تقبلنا حزبينا مالتي ترى حزب ايكونان ابد تاكيبنا دلنا اتهياو املاح ابونا اي هللويا ناتو زر لنا يوحنس كوم يلو مش اب قدام يوحنس حج انت كم زغون ايفلتنا نسو مزغلص كن نعو خمز مسل انت نفلتينا هللويا توشت او سبنا بزعبات توشت او يرزر بدلخو مالتي اتوشت او سب مولو سبي اتوشت او سب اتمنفسنا نا املاح يزمسل ازي منفس ازي بيرفكت اي مالتي ازي سلازي نخا انا صادقه بكريستوس يسوس قدس يا نبل مالت نحبر ايكونن نصلي هللويا نحبر استلوني بزعبان الفقر سلازارو دلهو مالتي نغزابير كنزارو بخولنا سي بقى نيكلنا اينا نعملو كوجم نبل هللويا كمتي يسوس كريستوس سي انتي ناي معتاو اجندو خفصن ماتانسي معتاو يصلي كان زنبرى ينغرى مقال املاح كم لمالو ابيت صلوت يخيد نبرى يبلنا قال املاح مالتي يسوس كريستوس صلاي اندفر كوينو مسوبو نهر كوجم مبال يفكر نير كوينو سي هنا خاطا خطوت كريستوس كابكونا صلوت كنزوتر يغبانا ايو هللويا اب وانجيل يوحنس 15:16 انتي نو بسمي نعبون نحلم يكون مسكون خونكم إلنا بسم يسوس تزيكينو بخال ولا حنتي بما لا أخطي بقلة زبها النجر أي سرحن إيو عبوغن نسم يسوس سلزغبرو بسم يسوس دس أوعنا يزبلة نيسوس إلو يقبرنا بسم يسوس دس أوعنا يزبلة صلتنا يسمع عنه هللويا بحقن بمنفسن كنصلي كنزلنا ها قال عم راح ينغرنا مالتي اب وانجيل يوحنس 14:14 بحقن بمنفسن اتا سامراويت سبيتي يسوع كريستوس نتا سامراويت سبيتي مسكده مالتي انت هيك بلا نري بقى ديسكاس غبرني يوم تاريخ من بابا يديني نسقطوا كلكم زابيت تبارك يكون انت هيك ساقوم سنزيد فلتو أملاخكم تسوكرو إلوا ويتاسي منفس إلوا إطوم نقويتا زسوكرو لماني بحقن بمنفسن يوم تسوكرو إلوا هللويا بحقن بمنفسن تقال نسجد نايزابيها حساب سني كنفرح كنشنة أيقونس لانتا إتي أبانا أمبير وزولو سرقا إتي أبانا أمبير وزولو حيلي كفرح زيد بو كيشنا زيد بو خطرات زيد بو حيل سلازو غنى يسم زابير سمسكنا يخد حميش نتتاتن بينا تتاق قدام يتنبي سلام نتاينا زين فرح ويكن فرح زيد بقانا ويكن شنا زيد بقانا نحنا خابت عالم زي سلازو يكونا معلتي
لكن تولد كل سكاز عالم زي ايكونا وي ز عالم زي تلماس ايكونا معناتي كاب كدما يوحنس فقدي 4 تنترينا كدما يوحنس 4 فقدي 4 تنترينا تايبلنا اتون دكيه نسراكم كاب املاخيكم كابتي عالم زلوس اتي اباحتكم زلو زعبس لزغنه نسراكم سيئكم وقالو نحن عم تابلنا له كابزا عالم زي أسعيكونا يسوس كريستوس عبزا عالم نزيون كل نجر سعيرو انه تسعر بمان سعرتي يخوم يروس لذلك كبرنا نسوهم سني نزي نجر سبكة خطفرك يبلكم من كتشنا يبلكم من يروس لذلك كبرنا سدابلنا نسوهم سعرتي يخوم عبزا عالم بزوح نجر زرق نجر له بزوح نجر زسمع نجر له بزوح نجر زبهر نجر له نسوهنا عنا يتنك فناني نمتاسي حنساب نحوارون يسوس كريستوس سيديرو نسيطان من نقودي تون عبز عالم زلو كل نجر حمشيش عبيرس نحن تهيبنا يو ساحر تخمزوها الناس عاركيبو ناي مالج سلازل نسينا كنفرح زي ببعنا كنتعراتر زي ببعنا سلام انتا اتسعاري سلاز سعاري اتسعاري انتا سعيرو سنة تامي ناي نعمو نفرح كورسوف سعوتو هروس حانتي دانتا خلتب زيرو انتا سعيرا سنة تامي نعمو ريتو بس سعيران يابوري تاميري ساحر ايزيس كتسعاري تخلينا حجر ما نزل زهير ما نسقوم يسوع كرسوس على عالم زيا ما فيش نس كله زقبة زقبة نجار جيرو سعيرو فلسيمو سلازس إن الناس كن فرح هاي بعناني كن طرقة هاي بعناني ويكنشنا ونسن هاي بعناني كابتي رح وزخنا لنا كابتي هي وزخنا زي أبير ويش كله سي زي أبير ويش كله سي يسوع كرسوس بدي بوس كون نكون تنت كون تيو أخواتي تنزب حلونا سرح حلونا جني يسوع كرسوس زي بلو نكون تنت كون تيو زي أبير مسكين هوت كازلوت ناب كرسوس أتمنت أم يقط مرت مسحف قدوس كيف رقت مهارو تدريو بغلت مجدي تمرتي كتكثر تلوت خلو اتقدم معي بمجدي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم تسن صحفون استدالوة تمرتي ناب إيميلكم يسددلكم اتيكال أي بمجدي دحرقز kevronministry.com@home بمنزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كمي تنحكم كبرات تخطات التمدبنا متحق قدسك زارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسرة بفلاك أفقد عسرة تاريخهما كم زيلو نخلي تعمد كال أملاخ ندا قد سأله خدبل أفقد عسرة وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبل كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كال أملاخ زاعتوان تزرقحون أماني كال أملاخ زاعتوان تزرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين قبر قولوا سي 14 إذن أباخاتكم تنقري دبدا بي نابلودوك يا قلتكم كم زين باب قبروه أبلودوك يا إذن أبردك أباخم كم زين باب قبروه إذن أبردك مقدسان سكي غمز قبروه أبي يوتيوب كتكاتاتو لكاب زحالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أب تحت زلا أبي يوتيوب أب بوستن حنشو ملكم آتيكم يست أب تحت دولوك زي أبير سابسكرايب جيبك أي حملكت أو أوه بأقوغ أحمد أكون كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك متانكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم